السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اليوم جيتكم بفيديو جديد، يعني مش من عوايدي نديرو. نوريكم اليوم ان شاء الله، نشارككم في المشتريات تاع رمضان 2024. ربي ان شاء الله يدخل علينا بالخير يا ربي والهنا والصحة والعافية يا ربي. ونبداو ان شاء الله الفيديو. عندنا هنايا بسم الله، عندنا نبدا باللي صغار. عندنا هنايا هادو الغرافات تاع les bols تاع الفريك، هاودي الواحد 28,000. شريت 3 للدراري. هاودي هذا مازلت ما شريت لهمش الطباسه تاعهم تاع la salade ولا شنو. voilà هنايا 3 طاحوا على 28 ب 56، الله اعلم، 56، 56 ماشي 56، ماشي 28، قريب بالك 72 ولا انا في الحساب شوية. المهم بعد نطلع لهم الحساب ونقول لكم. وعندنا هنايا هذا ما بيش واش نحط فيه، هذا شريته ب35 وما تلقاهش ال matière تاعو، ما تلقاهش كيما هذا الزجاج ابيض ناصع. ها هو هذا 28، صغارين ب28، كاين اللي يبيعوهم 30. وهذا ها هو، ها واش ما باليش كش مخدوم كي المحار هذا، اللي يعرفوا واش يحطوا فيه يقول لي بالتعاليك ان شاء الله. ها هو انا كنت نحط فيه ما باليش شلايض ولا ما باليش ولا حاجة كلايه ولا اللي يعرف يقول. هاودي هادو. وعندنا هنايا نزيدو الصغار، غادي نوري لكم برك. انا اول مرة ندير فيديو على مواعن، على هذيك عديو لي برك. هذا ب5000 وهذا ب5. هذا عند البرايجي يبيع كلش، كان حوايجي الصغار يطلعوا كلش ب5. هذا ب20، وفي الحوانت كل كاه لقيتهم 25. اهو grattoir منا يقص، اهو كلب اللوز ولا اي حاجة، منه مسنن يقص ومنا يهزها. شوف les gratins هذا support غني عن التعريف، 25,000. كاين اللي كيبيعوهم 30 حتى 35. هذا مش ال moyen، كاين اللي صغر منه وكاين اللي جا عرض عليه. و enfin عباك ماكش كيتفتح، تفتح وتكروشي هنايا تشبح، ها تكروشي بيدك يتشبح. هنايا سادي شوفوا، هذا تحط فيه اللي تحب حوايج، تحطها تحت ال potager ولا فوق ال potager، تحت حوايج هكذا خفاف خفاف ماشي ثقيل، parce que يجي شوية مش تاع ماشي كيما الحديد. enfin صح نرجعوه لبلاصتو. voilà عندنا هنا هذا واش نقولوا ال bol ولا هادو الموضة تاع السنة. voilà شوف الثقيل هذا تلقى لي خفافين ريشه تلقاهم 70 75، mais هذا شوف ربي سنة هذا 120. شوف ما شاء الله، شوف نتاع بكري هادو. يعني لقيت مدري اللي يبيع مواعن في les garages، لقيتو عجبني دي جبتو. ها شوف، ها تحط فيه هذا dessert normalement، ها dessert نتاع dessert، تحب مكسرات هكذا حاجة الفاكهة يتو. ها مليح. voilà هاسنا بعدو لهنا باش يجيني اسمو هذا نتاع باش تسون بيتزا ولا ما باليش. enfin تحب تحط فيه شلايض، mais شوية كبير كبير كبير. انا شفت لي كبير نحيت له هنايا ال marque تاعو 120,000 هذا، واللي صغر منه ب90، صغر منه شوية مش شوية صار عليه 90. وكان اللي صغير خلاص هكذا تلقاه كحل bol صغير. هذا 120 مع البريجي، ومن كبير وصحيح وكبير، يعني اللي كان بالك في كاش تلقاه 130 140. ومن اللي كبار هو les prix عندهم كل حانوت وال prix، واحد يزيد واحد ينقص في حاجة. enfin تعرفوا التجارة كش مديره. هذه هي التجاره. التجارة على جال الناس باش تجي متوازنه. تروح حانوت تلقى عنده هذيك رخيصه، وتروح عند الاخر تلقاها غاليه، وزيد تروح كاش حانوت تلقى هذيك الحاجة اللي لقيتها عند الاخر غاليه، زيد تلقى حاجة غلا عليها والاخر يرخص، باش يديروا اسمها تمشي التجارة كبرى. Normalement فهمتها هكذا. Normalement هادو الحفلة انا ساعة هكذا ساعة هكذا، ما تلوموش عليا، بسم الله، ما تلوموش، عمري ما درت. هادو les casseroles تاع inox، هادي ها أربعة هو قال لي 590، كان فيه من ال ticket ونحيتو 590، وانا قلت له نحوس ونزيد نولي. هذا يبيع اكثر l'électroménager و les robots، يعني الشي وسنا، ويبيع لو اسمو شنو نقولو، يبيع les services spéciaux، les services غير ب6 ملايين. يا ولد دخل يا ودي الدوخ. Enfin هادو عجبوني، هادو جرماني، دوك ايطالي، ايطالي بي ايطالي، دوك بي ايطالي. Est-ce que la marque ها هي، est-ce que صنيعه يعني بي ايطالي، مصنوع ب l'anglais، مصنوعة ولا لا؟ المهم brillant ما شاء الله. ها هو ال numéro تاعهم. Enfin كاين تاع الجزائر وما شاء الله، ما نكذبوش، 18 10. انا عجبني هذا الدراع تاع عمر ماضي، ما لقيتش في الحوانت الاخرين، خلاها لي 550. حكيت ورجعت قلت له لا تساعدني، قال لي معليش 550، هي الاول 590. Voilà شوف ولا غير شابين. انا ما نشعلش النار بزاف، سواء في دير التحليات ولا كي تحب تسخن الحليب، ها صغير هاي تسخن حكي واحد الفنيجل. Voilà انا موالفه نشري بالوحيده والزوجيه، كاين اللي زوج وحداهم تكون لك هذه ب150، هكذا هاي ب150 في حانوت خلاف الاواني، وتقول لي الاخرى كلش ب 300، 305، نقص لك 5000. قلت لها حنونتي ما تشرينيش انا ب 5000، نروح نشري حاله série فيها اربعة يا ربي ب 600، المهم تجي شابه. شوف حتى ما يجوا يعني ما شاء الله. شوفها voilà، ناس نردوهم على حجه خلاف، باش ما ربطش انا نصور وانا ما عنديش كاميرا ثابته. نرجعوا، ما نرجعوش لل service، خلي هذاك من بعد نفتح هنايا، نخاف نبان. هذه مرميطه تاع inox، هذه الغطايه تاعها. انا دوك نصور لكم الزمن ما نبانش، انا ما نعرفش، عنديش تقنيات كيش نحي وما على باليش. شوف الدراري، سنا نبعد ونصور باش ما نبانش. Voilà هذه مريمطه، ها ان شاء الله ما نبانش. الله غير بالك خواتاتي راكم تشوفوا فيا بالشدة، يا والله غير راني نبان. ام عبيده على الهوا، ما حباش نبان لا في مرميطه لا في غنجه، اختي جيل بابيست وبالنيكاب ما حباش نبان. Enfin هذه ب420، قلت لها ساعديني فيها حنوتي، قلت لها صغيرة تاع 2 لترات ونص، ما با 3 لترات بالك، ها شوف ما با 3 لترات وديروا ال inox، خلاتها لي 300. والله ماني قلت لها، قلت لها نكسري برك، قلت تكون لي تحي لي 10,000 ولا يا حنوتي، قالت لي خليها لك يا حنوتي ب 390. قلت لها يعطيك الصحة، mais موالفه نشري عليهم les robots، يعني ما يكذبش لي بغا يعرفوني، لو جيت ما تعرفنيش بالك 10,000 ولا. المهم راني نبان اليوم قباله، ها ولا غير راني نبان، معليش نشوف كيفاش نغطيهم. Voilà شفتوها ولا شفتوني؟ المهم voilà استنى نزيدو les boîtes، بسم الله. ها هم les boîtes هادو، les boîtes. يعني على فكرة يا اخوات، انا هادو الدوزان على خمس خطرات شريتهم، والله ما نكذب، والله غير على خمس خطرات. هاو كان نجي نهزو نجي في البيس من la ville تاع جيجل لهنايا، ما نقدرش ما نهز، والفنيجلات عندي حوايج تما شريتهم ما حطيتهم في التصوير، يعني ما نكذبش. هادو les boîtes ب 10,000، نديرو كيديرو 12,000، انا شريتهم عليهم بزاف. هادو كنت عمليين والله غير ما شاء الله. شوف ما قدرتش نفتح لكم، اس بالك نكتب حيدي يا ربي. ها عجبوني، مكتوبة هاي برج هاي ماشي برج بوكس تاع برج، هذا من البرج. عجبوني غير la couleur تاعهم، انا ملي شفتهم من الاول في اليوتيوب. عملوا ما كانوش يحكوا هنا، ما نكذبوش. شفت عند في القنوات تاع الترك واسمو ما كانوش يحكوا هنا، ما نكذبش، ما كانش هادو، ما كانوش كاينين في جيجل. عملوا خلاص خلاص، دوك خدموهم هنا normalement ولا جابوهم ولا مخدومين هنا. المهم ما شفتهمش. voilà، ها زوج ب 20. وهادو ثلاثة ب 36. ها هادو طوال حنوتي، طوال. انا كنت مدات البيس طوال هادو ويتفتحوا بالعكس. ها كيفاش يتفتح، شاف كيفاش يتفتح، mais ما يطيروا هادو les genres de كيطير، mais ها فيكسيين، ها فيكسيين غير على الاخر. ندير عملوا الورديين هذوك، ها تحط فيها طويلة، طوالين، من غير يدور فيها كلب اللوزكي الزلابيه. ها عجبوني خلاص، عجبوني، ما يديوش بلاصة بزاف في الريجيد. ثلاثة ب 36,000 الوحده، 12 mille. دوك كيتباعوا الوحدة 15 mille. انا ملي شريتهم دروك عدات قريب شهر، دوك الوحدة ب 15 mille، الوحدة ب 15 mille، 15 mille ولا غير 15 mille. ماشي في الحانوت اللي شريت من عنده، في حانوت خلاف. الناس هنا نزيدو نحطو اسنا بالك نزيدو الميكا. هادو اللي ما يعرفهمش يكون ليه واخا تعرفوهم. هادو خرجوا دوك في الرمادي، ما شاء الله، ما كانوش كاينين في الرمادي ويجيو brillants. مش كي هادو يجيو يظهر لك on dirait transparent. ها هادو شريتهم هاي الخضراء هكذا، ومن بعد ردهم تحت potager باش نستويو اسمو منظفات فاهمة. هذا شوفوه، هذا ب50,000، هو كبير. نكذب عليك شوية الشكل تاعو ما عجبنيش من بعد ما جبتو، mais يعدي. هنايا الكسرة وهنايا الخبز ولا مطلوع. ها شوف، هو كبير، شوف في يديها كبير، تشوفوه. كان صغر عليه ب35، صغيور هاك نص في هذا la moitié. وكاين les styles des باهيين ويجيو، لكن هذوك كيحنوتي ولا غير غاليين ولا غير صغيور هكذا هو واكل عظمه ovale ولا غير ب60,000، هو صغير هكذا. ها اختي ما شريتش كذاب، غاليين غاليين، ما شريتش. هذه هي. المهم سمحوا لي نخليو هذا هو الاخر. هنا يا حباباتي نكملوا بهادو، نسيت عليهم على بالك وغير نسيت. انا كيما جبتهم في ال sachet، ها هادو دوك نصور لك يبانوا طوالين، mais هما ما طوالينش. شفت يبانوا طوال بزاف، مش ما طوالش mais ملاح. شنو نقولوا تاع بالك حلفها ها اكثر بالك هكذا. المهم تاع ليترا مكتوبة normalement، مكتوبة 1.700 هوم لايف. اسمها box. ها هنا مصورين يبين لك اللي كاينين. شوف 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 اللي كاينين. شوف انا شريت هذا، شوف هذا كاين اللي هكذا وكاين هكذا، وهاي اللي صغير ها اللي شريت صغير. شوف ال métrage تاعها، ها كل وحده باسمو تاعها. انا شريت من هذا كبر وشريت صغار زوج، قلت لك صافي ماشي من بلاصة وحده. هاني هامله كما هامله من حانوت لحانوت، يجبر الرخيص نشريها نعيا على روحي. هادو شريت 4، ها 4 والله غير من اليد يطيروا يا اختي يا اختي. واحد الغاشي بارح يا جيجي فيها ب les environs تاعها جاو بالكل. ها المهم انا شريت 4 طاحوا لي 80 mille. هاك ها 80 mille. شوف واش تحط فيهم، تحط الحليب تاع الغبرة، sucre glace، السكر، اسمو الفريك، كيسمها هذيك المايزينا، حوايج بزاف هذا اللي يجيو شغل كيما نقولوا نحتاجوهم بزاف بزاف. تحطهم وتحط فرينه كنت تهز 2 كيلو ها فرينه. المهم ومن بعد عند رمضان حط تحت ال potager comme d'habitude. ها المهم ان شاء الله يكونوا عجبوكم. ها شوف voilà، ها سنا نرجعوهم لهنا وباش نغسلهم ان شاء الله ونحي لهم التيكيات هذو. ها سنا هذا بسم الله، ما كنحبش نقطع الفيديو بزاف. ها هذا بسم الله، هذا تاع حطيته مقلوب، حطيت لكم ال prix بالوجه. كانوا 90,000 هادو، 90,000. ما بالك تاع من الاول، الله اعلم من الاول ما شفتهمش، mais بالك هذا مع البرا يجي. هذا 60,000، 60,000 والله غير ملاح، والله غير انا في يدي وما يسكنوا له ما مازالوا في يدي، من يدي ما على باليش يا عباد الله. نهز الحاجة تعجبني العباد. ما اللي كيفي كلي، اللي كيفي كلي، والله غير نهز الحاجة تعجبهم. ها التحليات. نحطيت هذا ال papier هكذا شوف باش تشوفوهم مليح. هادو ب60,000 ستة، كيما تكون 10,100 على série. يا حطيت بالمقلوب. ها كنت وانا نكون نصور وانا ربي يعافيكم مرتبو دنيا بزاف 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 بزاف، مش شوية هذيك وانا في الطبيب والدواء يا سيدي. كيما يقرب رمضان ولا نحبو نشري مواسم يبداو ودنيك عينيك خشمك، يبداو سنيك ما عرفتش لا من البرد ولا من كورونا اللي عدات علينا خلات لنا les effets بزاف، الحق تاع ربي سبحانه. المهم هادو هما 60,000. هكذا نرجعو هنا نوريكم حاجة خدمتها. دعموني يا حباباتي، دعموني. ها سنا نعدي لكم لهنايا فوق ال potager نوريكم حاجة واش درت، parce que ما كان انا ما عنديش مرافع، يعني ام عبيده متواضعة. هادو مرافع عندنا اللوح المطبوخ، انا كسيتهم عندنا بهذيك la tronçonneuse، ماشي انا زوجي كسهم، صعيبة الغبرة فيها ماشي لوح. وجبت هذاك ال papier اللي رخيص اختي حنوتي الاخر غالي 60,000، كنت 60,000 انا نجيب نغلف الدنيا وهذيك ندير اللوح ولا وندير حاجة غالية مالا وخلاص. جبنا هادو اللي باش كنحطو اسمو وغلفتهم انا هذيك النهار، ماشي غالي هذا يجي كيما زعما كيما اللوح. ها تشك بشكريا هذا، ودرت ما هكذا. المهم provisoire، واسمو بزوج ب30,000 جوج مترات وغلفتو. ها شوف وداير هذا، انا ما عنديش الرفو ميزين ندير من بعد نجي هادي منا ومن هنا يرب ربي سبحانه وساعة. من الاحسن يعني الكوزينة تخدم، يعني كي يفرج ربي ولا ما باليش رزقك ربي سبحانه ولا خدم الكوزينة متوله ودير لها اسمو باش ما الكوزينة ماشي هذيك غسل بالدوم ودير بالدوم وعاود بالدوم، دير تحفها مرة وصاي وتجي ما شاء الله. خير من تقعد انا نشبط وعاود كسر. ديرت هادو ال provisoire، ها حبيت نشارككم فيهم. ها هادو boîtes تاع الحلوة، ها نجيبهم من المكتبة تاع خويا. ها والله كان لي الزوج تاعي نحيه ما باهينش، انا كنت انا ليا باهين شريت هادو انا نخليهم هكذا نحط الزجاج ومن بعد يتكسروا ولا ها ملاحين. ها واش بيهم هذا. المهم نتوما تشوفوا voilà هذا ما نخدش في الكوزينة. انا قلت لكم راني مريضه 10 ايام ولا اكثر وانا بودنيه من مسمار نتوجع، كنت نيا peinture ورزه نعديها بحال couche تاع la peinture ولا نحكها. هذا انا اللي خدمته، كان عندي بحال pot تاع الورد تاع 2009 كي ولدت بنتي الصغيرة بالكيس، ومن بعد نحيت الورد يا هو وكنت مخبي جيت نطيشو، ومن بعد قلت والله خلينا نحط فيها هكذا dessert. ها بدا انا غلفتو من داخل voilà. ها وهادو الفنيجلات شريتهم خلاف ديك النهار، هادو اللي رخاص تاع 25,000، زوج ب25 وزوج ب25 voilà. ها بالفريزه، ها parce que الاخرين اللي غاليين يا حنوتي يوم 35 تلقاهم تاع الزليج ملاحين شوية، عرض على plutôt غدك على هكذا les chopes. بصح يا حنوتي الاخرين غاليين 45 60 70، كنت تشري 4 ولا 5 يا ما يسكامو لقيت حال service ولا غير غالي الشي. حنا حنوتي نروحو لشي كساس. ها وين حابة نحط هنايا les étagères من بعد هنا في هذه الجهة كيما هادو، ونديرهم عندهم les coins منهم من الشطوط هكذا يتغلقوا منا باش ما يطيحليش الشي. عجبوني شفتهم، ونحط الورد هكذا ونعلق الشي هكذا تاع les épices ولا تجي سهلة. المهم ان شاء الله يكون عجبكم الفيديو، وان شاء الله يجيكم خفيف. طولتو غالب طولت فيه، هما مول فاش ندير. ونقول لكم رمضان كريم ان شاء الله يا ربي، وربي يرزق كل محتاج، وربي يرزقنا من فضله ان شاء الله. واللي ما شراش ان شاء الله يشري، ولا عييت نشري في رمضان واش انا كيما هكذا، وفي رمضان كي تعجبني حاجة نجيبها وتكون واجدين باش، ولا غير نشريها ونجيبها كي تكون مخصوصة فيها وتكون يعني بال prix معقول. علاش ربي يرزق كل محتاج ويشفينا يا ربي، ويشفي امه محمد يا ربي، ويعيدوا علينا يا ربي بالخير والهنا ان شاء الله. وهي الصلاة على النبي والصيام والاذكار، هادوك البقية الصالحات. اخا البقية الصالحات خير عند ربك ثوابا وخير املا. voilà. ها المهم ان شاء الله نزيد ندير لكم فيديو في رمضان ان شاء الله، وان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.